مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ڇوڪري، اهو توکي ائين ڏند ڪڍندي ۽ هٿ ڌورائيندي نه لاليء ڏسي ورتو ته منهنجا ڏند ڀڃي ڇڏيندي. مان وٽ ڪراڙ لڳو. سڀاڻي کان گوشت جي ٻوٽي وات ۾ وجهان نه، گوشت ڪونه چٻاڙ جهڙو ٽرال پيو ٿو چٻاڙيان. لالڻ سائين، تون به وڏو ڪو مشڪرو آهين. مان به وڏي مشڪري آهيان. هي هروڀرو پنهنجا ڏند ڀڃرائيندو، پوء ماڻهو کلائيندو، مون تان به ۽ پاڻ تان به. ڳالهه ته ٻڌ ماسي، ملوڪان جو پوليس ۾ وڃڻ کان لالوء وٽ رهڻ تائين تو ڪهڙا وڏا ڏونگر ڏاريا آهن. تون نه ڳالهاء، ٿيو ئي سڀ ڪجهه تنهنجي ڪري آ. الله! تنهنجي ملوڪان ته صفا ممڻي آ، ويچاريء کي جڳ جهان جي خبر ئي ناهي. فيروز، هي تون اچين پيو يا وڃين پيو؟ هي اچان پيو ۽ هاڻي ڏس مان سڌو سنئون آ بلڪل ها ساهه ۾ سانڍيائين. باولي به ته چاچي ڪلو جي فوٽو ڪاپي آ نه. ها اها ته سٺي ڳالهه آهي اسان جا ڪجهه لڇڻ ته بابي تي ويا آهن نه. اهو شڪر ڪيو جو توهان جا لڇڻ پڻهين تي ويا آهن. جي پڻهين سان مهانڊو مليو ها ته ڪنواريون مري وڃو ها ڪو پرڻو نه ڪريو ها. ٺهيو ٺهيو هاڻي بابو ايترو به ويل ڪانهي. ويل ڪونهي پر ويل آ تڏهن ته ڪونه آيو آ نه. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.